سگهارا ڀاء، سگهارا ڀاء مون کي ڇري آڻي ڏي. ڇري؟ ڇري کي ڇا ڪندي؟ مان ماتم ڪندس. ماتم ڪندي؟ اڙي نڀاڳا، هي ماتم جو مهينو ڪونهي، هي رمضان جو ڀلارو مهينو آهي. هن مهيني ۾ ماڻهو فروٽ کائيندا آهن، حلوا کائيندا آهن، سحري ڪندا آهن، افطاري ڪندا آهن ۽ تون ماتم ڪرڻ وڃين ٿو. سينگار ڀاء، بابا منهنجي دل جي ارمانن جو خون ڪيو آهي. ڪيو آهي؟ پوء ڇا آهي؟ تون به هن جي ارمانن جو خون ڪر. ڇا؟ اڙي هر دفعا سيٺ صاحب تنهنجي راهه جي رڪاوٽ بڻبو آهي. هاڻي بابي کي هن ضد تان ضرور لاهيندس. بابا! بابا! نڀاڳا، مرڳو هانء ٿي ڦاڙيئي.